entrepreneurs, farmers, अस्सलाम वालेकुम and a very good morning to all of you. आज मैं फिर से आप सबका खैर मकदम करती हूँ इस 7 दिन की ट्रेनिंग प्रोग्राम में। जैसे आप सबको पता है कि ये जो ट्रेनिंग प्रोग्राम है ये डिवीजन ऑफ फ्रूट साइंस ने ऑर्गेनाइज किया है, उसको MSME गवर्नमेंट ऑफ इंडिया ने स्पॉन्सर किया है। और इस ट्रेनिंग प्रोग्राम को ऑर्गेनाइज करने का यही मकसद है कि जो भी हमारे फार्मर्स, एंटरप्रेन्योर्स अंगूर सनत के साथ वाबस्ता है उनको कौन कौन सी प्रॉब्लम्स हैं, और इस ट्रेनिंग प्रोग्राम में हमारी कोशिश रही कि उन प्रॉब्लम्स को कैसे हम हल ढूंढ सकेंगे। अभी तक जो हमारे एंटरप्रेन्योर्स है या फार्मर्स है उनको हमने ये जानकारी दी है कि कौन कौन सी नई वैरायटीज़ को लगा सकते हैं, कैसे जो शाख तराशी है वो साइंटिफिक बेसिस पे कर सकते हैं, और जो उनकी मेन प्रॉब्लम्स आती है हैन एंड चिकन की उसको कैसे वो मैनेज कर सकते हैं, कैसे वो अपनी खादें दे सकते हैं, कैसे टिश्यू एनालिसिस कर सकते हैं, कैसे कूलर एप्लीकेशन न्यूट्रिएंट्स कर सकते हैं। तो इसी मुहिम को आगे बढ़ाते हुए आज हमने दावत दी है डॉक्टर सज्जाद मोहिद्दीन साहब का, जो प्रोफेसर कम चीफ साइंटिस्ट डिवीजन ऑफ एंटोमोलॉजी में, और ये हमें बताएंगे कि जो आप सबको पता है कि जो हमारा हिंदुस्तान है उसमें अगर हम देखेंगे कि जो हमारा यील्ड है उसमें जो लगभग 80% जो लॉसेस होते हैं वो इनसे पैसे होते हैं। डॉक्टर साहब आज हमें बताएंगे कि कश्मीर में कौन कौन से ऐसे कीड़े मकोड़े अंगूर में लगते हैं और कितना % वो हमें नुकसान पहुंचाते हैं, और कैसे इन इंसेक्ट्स को हम मैनेज कर सकते हैं ताकि ये लॉसेस हम कम कर सकते हैं और हमारे जो अंगूर हैं उनकी क्वालिटी को बेहतर कर सकते हैं। तो इन्हीं अल्फाजों के साथ मैं दावत देना चाहूँगी डॉक्टर सज्जाद का। जी डॉक्टर साहब। नहमदुहु व नसल्ली अला रसूलिल करीम औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाह फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। फार्मर्स, एंटरप्रेन्योर्स, स्टूडेंट्स, सबको मेरी तरफ से अस्सलाम वालेकुम, सत श्री अकाल, गुड मॉर्निंग। जैसा कि आपको बताया गया कि जो हमारी रियासत जम्मू एंड कश्मीर इसका जो दारोमदार मेनली जो फ्रूट इंडस्ट्री पर है, ये फ्रूट हमारी इक़्तिसादी और माशी हालात को सुधारने में एक अहम रोल अदा कर रहे हैं। अगर हम हार्टिकल्चर की बात करें तो तकरीबन 35 लाख 7 लाख फैमिलीज और जो कंप्राइज जो 35 लाख लोग फिर डायरेक्टली और इनडायरेक्टली इस हार्टिकल्चर सेक्टर के साथ जुड़े हैं। तो इससे ये अंदाज़ा लगाया जा सकता है कि इसके बगैर हमारा बहुत ज़्यादा इकोनॉमी का कोई ज़रिया नहीं है, और थोड़ा टूरिज़म है और कुछ एम्प्लॉयमेंट से आता है, मगर मेनली जो हार्टिकल्चर है इस हार्टिकल्चर को बढ़ावा देने के लिए ये हर एक की जिम्मेदारी बनती है, चाहे वो गवर्नमेंट लेवल पर आदमी हो, चाहे वो फार्मर हो, चाहे एंटरप्रेन्योर हो। इसको ज़्यादा से ज़्यादा मुनाफा इस सनत से, ये एक सनत के तौर पर यहाँ पर काम कर रहा है हॉर्टिकल्चर सेक्टर। इसलिए जो ट्रेनिंग का यहाँ निकाह किया गया, स्किल हुनर एक अहम चीज़ है। किसी ने क्या खूब कहा है, एजुकेशन डज नॉट इंश्योर एम्प्लॉयमेंट बट स्किल डज। अगर किसी के पास PhD है, डिप्लोमा है, MSc है, उसको कोई जॉब की गारंटी नहीं दे सकता है, मगर जिसके पास स्किल है जिसके पास हुनर है उसको जॉब की गारंटी दे सकते हैं। यूनिवर्सिटी हमारी रोज़ आप देखोगे हफ्ते में मुख्तलिफ एंटरप्राइज में ट्रेनिंगों का इनेकाद कर रहे हैं। हमारा मकसद ही है कि जो हमारे ये मुख्तलिफ किस्म के एंटरप्राइज उसको कैसे बढ़ावा मिलेगा, जब तक ना इन चीज़ों में साइंटिफिक इंटरवेंशन, साइंटिफिक नॉलेज हो। काम तो करते हैं, ग्रेप कल्टीवेशन भी हो रही है, एप्पल कल्टीवेशन भी होती है, पैडी हो, सीरियल्स हो, हमारे पशुपालन का महकमा हो, जहाँ जहाँ साइंटिफिक इंटरवेंशन लग जाता है तो वहाँ हमारी जो पैदावार में उसमें इजाफा हो जाता है। क्योंकि जो गैप रह जाते हैं फार्मर, मैं नहीं कहता हूँ,
मतलब टाइम था, आपको मतलब ज़्यादा पता हो, कुछ हमारे यहाँ बुजुर्ग भी है कि 2 टाइम का खाना यहाँ नहीं पर मिल रहा था। इट इज टॉक ऑफ 60s। मतलब लैंड तो बे इंतहा, मतलब काफी लैंड था, क्योंकि कंस्ट्रक्शन इतनी ज़्यादा नहीं थी, मगर खाना क्यों नहीं फिर 2 टाइम का मिल रहा था? बिकॉज ऑफ लैक ऑफ टेक्नोलॉजीज। सीड नहीं था पता, मतलब यहाँ अगर पैडी की बात करें हम राइस की, तो कुछ वेराइटीज हम कल्टीवेट करते थे, दाशा कुमताजी, खाची चीनी, बरकत चीनी, तो उनमें यील्ड बिल्कुल कम था, और कुछ मतलब उनमें बीमारियां लगती थी, ताकि बना कोई ट्राई नी ब्लास्ट, मतलब क्वाटी पेटोस फटा दाई, फिर यील्ड कहाँ से मिलता? अब आप देखिए आजकल यूनिवर्सिटी की जो मतलब रिलीज वैरायटी, शालीमार राइस को, शालीमार राइस की और भी वैरायटी जो आ रही है, अब देखो पैदावार में दुगना 3 गुना भी कभी आप देख रहे हैं कि इजाफा होता है। ये मतलब हमको नहीं लग रहा है। दूर दराज इलाकों में बैठ के जब कोई बताएगा यूनिवर्सिटी इस जमन में काम कर रही है, यूनिवर्सिटी ने ये किया है, वो किया, वो कोई बताए क्या किया है, मतलब ही भागा कश या 2 टाइम का खाना ना मिलना, और आज वी आर सेल्फ सफिशिएंट, आज हम दूसरों को प्रोवाइड कर रहे हैं। तो हर एक जो भी मतलब चीज है उसमें यूनिवर्सिटी का योगदान है। यूनिवर्सिटी मतलब इतने कॉलेजेस हैं, इतने रिसर्च स्टेशंस हैं हमारे, इतने डायरेक्टरेट्स हैं, मुद्दा और मकसद एक ही है कि जो मैंने अर्ज किया कि जो हमारी इंडस्ट्री है, जो हमारी सनत है, जो हमारी खेती बाड़ी का तरीका है, इसको साइंटिफिक इंटरवेंशन मिले, काम करे, फार्मर करे, इंटरप्रेट करे, मगर इसको मतलब जब तक ना इसमें जो टेक्नोलॉजी, क्योंकि आजकल टेक्नोलॉजी, आज स्मार्ट एग्रीकल्चर है, आज व्हाट्सएप एग्रीकल्चर है, आज फेसबुक एग्रीकल्चर है। मतलब जिमन में बताऊंगा, एक जमाना था जब हम वीडसाइड का इस्तेमाल करते थे, मतलब ये खेत वीडसाइड नहीं हुआ करते थे, तो 3-4 बार एक जिम्मेदार उसको वीड्स रिमूव करता था पैडी में। आज वो मचेटी 2 एक स्प्रे उसने ब्रॉडकास्ट किया तो खत्म। आज फोरकास्ट है, पता चलता है कि वेदर क्या है, स्प्रे करनी है नहीं करने, एडवाइजरीज आ जाती है। तो अगर मैं इन मुद्दों पर जाऊं तो मेरा टॉपिक, मेरा दिमाग मुझे एक मिनट देर से किस चीज कौन सा टॉपिक चल रहा है, मैं हाँ अब मैं उसी पर आ जाऊंगा। ये जिम्नन मैंने इंट्रोडक्शन करना, हमारा टॉपिक ग्रेप्स में कीड़े मकोड़ों का। हाँ बस आपसे सर पहले भी सुने 2-3 लेक्चर। अब मतलब अब ग्रेप्स की बात होगी कि मतलब कितनी ये मतलब जैसे मैंने मेवों की, एप्पल हमारा मेन फोकस है यहाँ पर, सेब की काश्तकारी, मगर मतलब बहुत से इलाके हैं, खासकर गांधरबल का इलाका, दक्षिण रिपोर्ट जिसको बोलते हैं, मैं केवीके में हेड था तो जाया करते थे उस जगह, तो मतलब वहाँ उस इलाके की वो मतलब ग्रेप्स, उसका वो अंगूर हमारी कंट्री इंटरनेशनल लेवल पर मशहूर है। तो और भी बहुत सारे इलाके हैं जहाँ पर अब लोग, क्योंकि जो एप्पल है, एप्पल में भी बहुत सारे इश्यूज हैं, या कोई मुवाफिक नहीं हर जगह लैंड के हर एक क्रॉप हर एरिया में आ जाए, तो इसलिए शिफ्ट भी हो रहा है कहीं कि मतलब अब ये जरूर नहीं है गांधरबल में ही, और सारे इलाके जो मतलब इसमें आ रहे हैं। तो ग्रेप अंगूर की बहुत मतलब इफादत है, आपने पढ़ा होगा कि इसमें विटामिन्स है, मिनरल्स हैं, ये मतलब ब्रेन के लिए अच्छा है, आंखों की रोशनी के लिए इसका अच्छा है, इसको कच्चा खा सकते हैं, इसको जैम, जेली, इसको किशमिश के तौर पर भी वो बनाते हैं, और भी बहुत सारे प्रोडक्ट जो इससे निकल आ जाते हैं। ब्लड प्रेशर वालों के लिए अंगूर बहुत अच्छा है। मतलब ये इफादत है, जैसे कह रहे हैं हम, एन एप्पल अ डे कीप्स द डॉक्टर अवे, मतलब वो कि एप्पल की कितनी अहमियत है वो उसी एक सेंटेंस में बताया गया। सेम ग्रेप्स का भी मतलब लाजवाब
हमारी सेहत के लिए। एक तो पैसा आना ही आना है, दूसरा अब हमें डॉक्टर या कुछ अपनी सेहत के लिए भी कभी खाते हैं, इन मेवों का हम इस्तेमाल करते हैं, तो उस लिहाज से मतलब इन ये ग्रेप्स बहुत अच्छे हैं। अब मतलब जो कल्टीवेशन है, जो मतलब अब ले रहे हैं हम की कॉस्ट, इसमें कैसे हमारा भरपूर पैदावार हो जाए। मतलब पहले वेराइटीज जो भी मतलब पहले लैंड का इंतखाब हो, सॉइल का मतलब हर जगह क्या आ सकता है, ग्रेप्स के आप जो किस सॉइल पर मुवाफिक हैं, और फिर वेराइटीज कुछ सीडलेस होते हैं, कुछ सीड के समेत होते हैं, ये अल्लाह का डिपेंड है। इसमें भी साइंटिस्ट ही गाइड कर सकता है आपकी लैंड किस वेराइटी के लिए मुवाफिक है। हम खुद करते हैं कभी, मतलब हम मतलब अगर एप्पल में ही बोल देखेंगे तो वो ट्रेडिशनल वेराइटी 15 साल के बाद बियरिंग में आते थे, और फार्मर बेचारा तब तक 15 साल में जब उसका मेवा शुरू हो जाता था तो वो वाइल्ड टाइप का रहता था। इसलिए जो भी जिस वक्त भी ऑर्चर्ड ग्रेप्स का लगाना हो, या कुछ साइंटिस्ट से, इंजीनियरों से, जो हॉर्टिकल्चर डिपार्टमेंट से, उनसे मशवरा करके कि कौन सी वैरायटी सूटेबल है, कब लगाने हैं, किस टाइप का है, सीडलेस ठीक है, सीड के समेत ठीक है, तो उसका इंतखाब करना है। इसके बाद मतलब जो प्रोडक्शन हमारी क्यों कम हो रही है, बिकॉज ऑफ लैक ऑफ वैराइटीज जो हम नहीं अच्छा लगाते हैं, जो न्यूट्रेंट हम देते हैं वो उसका भी इंतखाब अच्छा बैलेंस्ड न्यूट्रेंट नहीं होता है। मतलब जैसे अर्नानस एसेंशियल क्राइटेरिया ऑफ न्यूट्रेंट्स, उसने बताया था कि एक प्लांट को ग्रोथ के लिए 18 जुज़ू की कीमत है। जैसे उसने बोला था NPK मेजर प्राइमरी न्यूट्रेंट्स हैं, कैल्शियम, मैग्नीशियम, फॉलोड, और इसे बाद में बोला टर्शियरी, कॉपर, जिंक, मॉलिब्डेनम, वो 18 जुज़ की जरूरत है एक प्लांट को। तो ये इनका मतलब इस्तेमाल करना न्यूट्रिएंट मैनेजमेंट में भी प्रोडक्शन पर असर पड़ सकता है। और भी बहुत सारी चीजें हैं, और अल्टीमेटली जो पेस्ट्स एंड डिजीजेस, जो भी डिजीजेस आते हैं तो वो मतलब इसको मतलब इसका यील्ड, इसकी क्वालिटी, इसकी क्वांटिटी पर असर पड़ जाता है। जो फायदा हमें पहुंच सकता था बिकॉज ऑफ दीज पेस्ट्स। Pest is general term. What is a pest? A pest is an organism which causes damage to human being and its belonging. कोई भी चीज, it is a rodent, it is a fungi, it is a bacteria, it is an insect, it is a fungi. All of them both they are कुछ साथ ऐसा होता है जो pest. In lighter way, इसको मतलब serious नहीं लेना, बहुत रहा मतलब आदमी भी pest है ना, मतलब जब वो damage करता है किसी करेगा pest। तो जनरल में हम बोलते हैं इन पेस्ट्स। अगर पेस्ट की बात करें तो उसमें सारी चीज़ें आ जाएंगी, उसमें कीड़ भी आ जाएगा, उसमें इंसेक्ट भी आ जाएगा, उसमें फंगी भी आएगा, उसमें रोडेंट भी आएगा। इट इज़ अ ब्रॉडर टर्म, दैट इज़ व्हाई समटाइम्स वी कॉल पेस्टिसाइड्स। Aside means to kill. Any chemical which kills an organism is called a pesticide. If we say insecticide, if we say any chemical which kills insects, it is called insecticide. तो ये मतलब जो पेस्ट है इसमें डिजीज भी आएंगे। अब मेरा मतलब क्योंकि एंटोमोलॉजी टाइम भी कम है कि मैं आपको सारी उसमें भी दे दूँगी, तो एंटोमोलॉजी ये ब्रॉडर एस्पेक्ट है कीड़े मकोड़ों का, केन क्रूर मतलब। अब ये इंसान से पहले इस दुनिया में आए हैं ये कीड़े, 300 बिलियन ईयर्स है वो ये इसका कोई रिकॉर्ड है? हाँ, इंसान से पहले है? हाँ, इंसान से पहले जो हाँ, इंसान तो 15 मिलियन ईयर्स पहले, वो 300 बिलियन ईयर्स अबो इस इंसान। अब इनका डोमिनेंस क्यों है वो पड़ा है, कुछ एंटोमोलॉजी के भी बच्चे होंगे, इनका मतलब ये इंसेक्ट क्यों ऐसे मतलब डोमिनेंट है हर जगह। इसमें बहुत सारे रीजंस हैं। पहले इनका जैकेट जिसको हम एक्सोस्केलेटन कहते हैं, देखो इस वक्त मुझे जैकेट है -10 किलो, मैं लिख लूँगा। इनका एक्सोस्केलेटन वाला जैकेट, उसको डिसिकेशन, कुछ भी वियर एंड टियर उसको ज़्यादा असर नहीं पड़ता बिकॉज ऑफ जैकेट। ये जैकेट अगर मैं निकालूंगा तो मुझे ठंड लगेगी, मुझे कांटे चुभेंगे, मुझे वो हो जाएगा, मुझे वाटर से ये इनका एक है रिप्रोडक्शन। इनमें मतलब अगर आप देखेंगे हमारा कैबेज वाटर पड़ा है, हाफ मोर से ना लगा गए
تو یا وچمت چھوا گرین کلر کا وہ بٹر فلائی ایک بٹر فلائی اس کو کیبج بٹر فلائی بولتے ہیں وہ 150 انڈا دیتی ہے لیف کے بیک سائڈ میں کتنا 150 یلو بنچ میں ہوتی ہے ایک میں ایسے ہی تمام انسیکٹوں کا ریپروڈکشن ریٹ یہ تقریباً 200-400 پر ایک مادہ دیتی ہے انڈے جب ایک مادہ 200-300 آپ دیکھو کتنے مادہ اور کتنے انسیکٹس آ جائیں گے یہ ان کا اور ان کی فلائٹ جو ونگس ان کے ہوتے ہیں تھوڑا بھی ان کو لگے ڈینجر ہے کہ یہ اڑ سکتے ہیں بھاگیں گے نیچرلی پریڈیٹر کوئی بھی ان کو لگ رہا ہے تو یہ ڈومیننسلی میں بات کر رہا ہوں کیوں یہ ڈومیننٹ ہے تو ایڈیپٹیبلٹی مطلب یہ کسی بھی ماحول میں ایڈیپٹ ہو جاتے ہیں انسان ایک جو اس مائنس ہے مطلب آسان گھنٹے دل بنا مائنس پائپولاج کچھ یہ چیز ان کا مطلب سروائیول کا میکنزم ان کا ڈایابوزنگ سٹیج یہ کیسے اپنے آپ کو اللہ کا نظام ہے اللہ نے ہر ایک چیز کو لایا ہے تو کچھ پرپز کو کچھ ان کا جان ونٹر میں کیسے بچے گا تو سب کے لیے ہے اور یہ کبھی مطلب گناہ بھی ہو جاتا ہے کبھی بولتے ہیں وہ دہلی اچھا ہے تامل ناڈو دیکھو وہ لوگ ایش کریں تو ہم اللہ کو چیلنج کریں کہ آپ کو قاعدہ بنانے نہیں آئی اللہ نے بنایا ونٹر اس کے لیے اس کو بہت سارے ایشوز ہیں فن مطرس کن جائے سیپ آس رس آس درامت یا زرد آمت یا سفید پیچز گمت ات ڈسکلریشن گمت مختلف چیز لہذا یمن چیزن ہند مطلب تھاؤن خیال آئیڈینٹیفکیشن انٹمالجی من آئیڈینٹیفکیشن آف دا پیسٹ سمٹمالجی مطلب کن سات کھانا شراب ڈاکٹر ٹیسٹ امس کھیون کم جن تھو امس لیکن ٹیسٹ بہ گھس ڈاکٹرس مے فیور آپ کر سی بی سی بیٚیہِ کٔرزِ یہِ ہُہ یہِ چیٖز بہٕ چھُس نٮ۪بر أمِس چھِ کَمہِ سۭتۍ گوٚو نَتہٕ چھِنا پاے فیٖور کَمہِ سۭتۍ گوٚو ڈاکٹر چھُ وٕچھان یہِ کَمہِ فیٖور چھِ 50 قٕسٕم ییٚمہِ ساتہٕ أمِس ٹٮ۪سٹ چھِ یِوان یہِ چھُ وٕچھان سی بی سی کیٛازِ گوٚو ریٹ اچھا یہِ ٹٮ۪سٹ چھُ ٹھیٖک نہ یہِ چھُ ٹھیٖک اچھا یہِ چھِ یَتھ آرگنس سۭتۍ رِلیٹڈ یہِ ٹٮ۪سٹ یہِ کیٛازِ ریزٕڈ آمُت یہِ چھِ ڈایگنوز کراوان دَپٮ۪س آف ٹٮ۪سٹ مطلب کُنہِ ساتہٕ وَنان تَلہٕ سا زٮ۪و آو أڑۍ ٲسۍ پَتہٕ مین پٲٹھۍ کَمٕے ٲسۍ ساینَس دان تِم ٲسۍ وَنان زٮ۪وٕے یوت آو وہ پیشنٛٹ اوس خۄش گژھان ہے ژےٚ چھِ زبان خۄشک گٔمٕژ ژٕ چھُکھ ختم گوٚمُت ڈایگنوسِس چھِ اِمپاٹَنٛٹ یوٚتانۍ نہٕ پاے لَگہِ کیٛازِ کھٮ۪ن تہٕ مےٚ ووٚن وٕنۍ کٔمِن چھِ مُختلِف کھٮ۪نُک طور طریٖقہٕ یِم چھِنہٕ سیم ٹایپ کینٛہہ ژٕ لگاوکھ کَلہٕ ٹیبلِٹ ہۄتھ تہِ یَتھ تہِ مطلب یِتھَے کٔنۍ چھِ نوٚمَن مطلب ڈاکٹر صاحب اوس وۄنۍ وَنان مطلب کینٛہہ چھِ آسان سِسٹَمِک اِنسیکٹِسایڈ یِم سِسٹَمَس منٛز گژھن پَتہٕ پٕلانٛٹ ایکٹ ایز اے کِل ہول کینٛہہ کینٛہہ چھِ کَنٹیکٹ اِنسیکٹِسایڈ ییٚمہِ ساتہٕ کَنٹیکٹَس منٛز یی کلوروپایرِفاس یُس کامَن ییٚتہِ اِستعمال گژھان ییٚمہِ ساتہٕ اِنسیکٹ اَمہِ کِس کَنٹیکٹَس منٛز یُس أمِس سٕپایرِکَلَر چھِ یَپٲرۍ ریسپایریشَن چھِ گژھان چھُ بٕلاک گژھان یہِ چھِنہٕ ہٮ۪کان دَم دِتھ کِہیٖنۍ تہٕ لہذا ییٚمہِ ساتہٕ تہِ کانٛہہ تۄہہِ آسہِ گژھان اَمہِ قٕسمَس مطلب یِن گھر میں بھی ہو کچن گارڈن میں ہو کمرشل اسکیل پر ہو پہلے ہی مطلب آپ کو آئیڈینٹیفکیشن امپارٹنٹ ہے ہر ایک پیسٹ جمپ گژھِ نہٕ پانے کرُن نٔلۍ چھِ تُلنہٕ پانے کیمِکلُک انتخاب گژھِ نہٕ پانہٕ کَرُن کِہیٖنۍ وٕنکیٚنَس چھِ مطلب ہارٹیکلچر ڈیولپمنٹ آفسر چھِ نزدیٖک آسان اے او چھِ کೃಷಿ ವಿಜ್ಞಾನ ಕೇಂದ್ರ چھِ مطلب بہٕ اوسُس 3-4 کیمپِکٮ۪ن ہٮ۪ڈ کپوارہ سیٖماری ٹنٛگڈار ووت سیٖماری چھُ لاسٹ 0 پویِنٹ تَتہِ تہِ کوٚر مےٚ اینِمل کیمپ آوٕز یِتھَے کٔنۍ کیرن کرنا یا بہٕ اوسُس پَتہٕ گاندربلس منٛز سرینگرس منٛز أسۍ چھِ آسان مطلب ایویلیبٕل اگر اَسہِ نِش فارمر یی یا بہٕ چلو دَپو کانٛہہ آسہِ بہٕ کَتہِ حظ واتہٕ ہُہ وٹس ایپ گرُپ چھُ اگر مطلب ایکٹِو آسان وٕنکیٚنَس لوٗکھ مطلب وٕنکیٚنَس چھِ بِلکُل فونَس منٛز دۄہَس اَتی ترٛووُن فوٹو یہِ حظ چھُم پرٛابلِم اَتسٕے وَنٮ۪س علاج مگر یہِ چھِ تھوڑا ایکٹِو بَنُن اَسہِ چھِ مطلب زٔمیٖندٲری کٔرمٕژ نیگلیکٹِڈ سیکٹر مگر وٕنکیٚنَس چھِ اَسہِ پٮ۪وان اَمیُک بوٚگتُن ییٚمہِ ساتہٕ جب ہم مطلب اس سے دور بھاگیں گے ایگریکلچر کورونا وائرس میں صرف ایگریکلچر ہمارے کام آیا کیا 70% آف انڈین پاپولیشن ڈپینڈس آن ایگریکلچر فوڈ
agriculture, caucus, agriculture, Mike, agriculture, میں وہ ان کو mention نہیں صاحب جو ہم non agriculture کیا ہے اس زندگی ایگریکلچر اور ہم شائی ہیں. جب اسکول میں پوچھتے ہیں آپ کا باپ کیا ہے, کلرک ہے, دکاندار ہے, بزنس ہے, یہ بول رہا ہے, اب میری بھائی میرا باپ فارمر ہے, تو یہ شرم آ جاتا ہے ایسے سپر ہاں بڑا سر ہلا کے میرا فارمر ہے. فارمر ہم کو یہ نعمتیں کھلاتا ہے. وی شوڈ بی پراؤڈ. آپ دیکھو کنٹری میں جو اسٹال واٹرس ہے جو ہمارے کنٹری کو چلاتے ہیں وہ ایگریکلچر میں کتنے ساؤنڈ ہیں, ان کے پاس کتنے سورس جو ہے کھیتی باڑی کے فیلڈ ہے, کوئی مطلب پشو پالن میں ان کے ہے, کوئی کسی کا دوسرے ہیں. وہ یوسز ایگریکلچر چیز کرنا مطلب آج چیز دیٹ سیکٹر اَسہِ گوٚژھ ویرایٹی یِن 10 قٕسمہٕ کَرٕہا نہٕ کینٛہہ. یہِ گوٚژھ بیٛاکھ پَنُن. پَتہٕ ییٚلہِ بہٕ أمۍ کوٚر أمِس وَنہٕ بہٕ گرٛیوٗس, أمِس وَنہٕ بہٕ زٔمیٖندار, أمِس وٕچھِ بہٕ نِچ نظرِ آو یہِ گرٛیوٗس وہ کَرِ یہِ اسی نے بیچارے خون پسینہ کر کے میٹھی میٹھی چیزیں کمائی اور ہمارے تک پہنچی. ہے کیا انسان اکھ دۄہ غذا بغیر بیہہِ, تو وہ کوتاہ گژھِ اَسہِ لگاو آسُن مطلب قدمے درمے سۄکنے مطلب کوئی سٹی میں ہے. اب سٹی میں بھی لوگ اب مطلب دیکھ رہے ہیں چھتوں پر کھیتی باڑی کر رہے ہیں, گملوں میں کھیتی باڑی کر رہے ہیں. اس لیے ہمیں مطلب یہ پراؤڈ ہونا چاہیے. چھت پہ ہم کرتے ہیں. علامت نے کیا وہ سوری اتھ مطلب دوٚپنَس بیٚیہِ تہِ کَرہو کَتھ, یِم ٲسۍ نفر زٕ کَران کَتھ. أکۍ اوس ووٚژھ کوٚڑمُت, أمِس گاڑِ اوس دۄد دِوان, بیٚکِس اوس آب نٔٹِس منٛز. دوٚپنَس ہے یہِ ووٚژھ موٗد زنٛگن منٛز, بیٚیہِ دوٚپنَس مےٚ لوگ نٔٹِس تو کَتھ نَتہٕ کَرہو بیٚیہِ تہِ کَتھ. بیٚیہِ تہِ یی مُلاقات, کٲنٛسہِ چھا کویری, کٲنٛسہِ چھا کوسچن, میون فون نمبر تہِ چھُ آسان ایویلیبل پرٛٮ۪تھ جایہِ کٲنٛسہِ سۭتۍ. بہٕ چھُس مطلب کم زیادٕ منٛزٕ فیس بُکَس تہِ آسان لایِو, کُنہِ جایہِ تہِ ڈاکٹر صٲبَس سۭتۍ تہِ ہیٚکِو تُہۍ کٔرِتھ, کُنہِ جایہِ تہِ کانٛہہ. ہمیں خوشی ہوتی ہے, سٲنۍ تنخواہ چھِ حلال گژھان. مطلب ییٚکیٛاہ مےٚ دیُت لیکچر قدمے دِلمے سۄکھنے. اگر میٛٲنۍ کَتھ 3 منٛز 2 آیہِ سَمٕجھ, اگر میٛٲنۍ اَکٕے کَتھ ڈِسمنیٹ گٔے 4 اَکٕے, مےٚ ووٚن نہٕ مےٚ کَرِ کَتھ بکواسا 7 دَپان اَکٕے کَتھ اگر میٛٲنۍ آسہِ کٲنٛسہِ سَمٕجھ. یِہوٚے گٔے, یِہوٚے ووٚن گرِ کلورو پایرِفارٕچ دٔلیٖلٕے, یہِ ما چھٔکِو, گٕلاس لٲگِو, پرٛوٹَکٹَن کٔرِو. اگر یہِ پھٲلیو یہِ مسیج گژھِ رِشتہٕ دارَن, ہمساین, یارَن, دوستَن, کلیکٹِو ایفٲرٹ. سجاد صٲب کَرِ نہٕ, تُہۍ دِیِو سجاد صٲب کَرِ لیکچر بازی سے کچھ نہیں. امپلیمنٹنگ ایجنسی آپ لوگ ہیں, امپلیمنٹ آپ کو کرنا ہے. یوتانۍ نہٕ تُہُنٛد آسہِ, یہِ چھِ آسان کلیکٹِو ایفٲرٹ. تعلیٖم ایک ہاتھ سے نہیں بچتی. یوتانۍ نہٕ تُہُنٛد انٹرپرٛونر, فارمر, سٹوٗڈنٹ, ساینٹسٹ مِلہِ جُلِتھ کانٛہہ مِشن کرن, توٚتانۍ چھِ مطلب ہیٚکہِ نہٕ کِہیٖنۍ. لہذا کٲنٛسہِ تہِ آسہِ کینٛہہ کویری سُہ ہیٚکہِ اَمہِ پتہٕ تہِ پرٛژھِتھ, وٕنکیٚنس تہِ ہیٚکہِ پرٛژھِتھ. باقٕے وسلام. چلو تھینک یو. سر کو نمبر دے دیجیے. سر حظ چھُ نَیہِ سر آمُت حظ, مےٚ باسان 2 ؤری گٔے لگ بگ. ژوٗنٛٹھِس منٛز چھُ کیوٚم گوٚمُت پٲدٕ, سُہ چھُ کھۄڈٕ کَمہِ آیہِ مگر چھُ نیُک, واریاہ نیُک. سُہ چھُ بۄمہٕ ژوٗنٛٹھ ٲسۍ تن, عام ژوٗنٛٹھ ٲسۍ, سُہ چھُ ڈمیج کران. تہٕ گوٚو سا تَمی طریٖقَس منٛز چھُ اَسہِ دَچھِ منٛز یِوان کیوٚم. سُہ چھُ یِوان تیٚلہِ ییٚلہِ دَچھِ کرٛیک گژھِ, ییٚمہِ ساتہٕ روٗد پیٚیہِ, پَتہٕ چھُ تَتھ سُہ کیوٚم اکھ وۄتھان. تُہۍ ؤنۍتو مےٚ تَتھ ٹھیکَس منٛز تہِ چھا تۄہہِ کینٛہہ جانکٲری, بیٚیہِ ؤنِو تَتھ کیٛاہ چھُ علاج. یُس یہِ فروٗٹ فٕلاے ووٚن نہ, یہِ فروٗٹ فٕلاے مےٚ ووٚن نہٕ أتھۍ پالِفیکٕس, یِم چھِ کینٛہہ آمٕتۍ مطلب فروٗٹ فٕلاے. تَمیُک فوٹو چھِ مےٚ ییٚتَس, سُہ چھِ یِہوٚے ماچھ تُلرِ ہٕنٛدۍ پٲٹھۍ آسان, مطلب یہِ چیٖز تھوڑا. تہٕ اَصلی اوس سُہ لگان کَتھ اگر تۄہہِ بوٗزمُت یَتھ کیوٗکر بِٹٕس یِوان لٲر یا اَلہٕ تھوٚو نا دۄدٕ رنٛگ, مطلب سُہ باسان پَتہٕ ڈٮ۪م ڈٮ۪م گژھان, تَتھ آسان رس پش پہن. یہِ چھِ بیٛاکھ سپیٖشیٖز وٕنکٮ۪نَس مطلب یُس ژوٗنٛٹھِس ٹنٛگن یا پیٖچَس مطلب آمُت چھِ. مطلب اَتھ چھِ اکھ مطلب ٹریپ اَسہِ ہیٚرِ, مطلب مِتھایل اِشنال چھِ کیمِکل اکھ ترٛاوان, سُہ چھِ تَتھ منٛز مطلب ٹریپ گژھان. کیٛازِ یُس وۄنۍ ٲسۍ ڈاکٹر صٲب وَنان, ییٚمہِ ساتہٕ کیوٚم اَندر ژاو پَتہٕ چھِ یہِ مُشکِل. یہِ گژھِ آسٕنۍ بَیالجی ییٚمہِ ساتہٕ یہِ سِٹاٹ گوٚو, مطلب یُتھ باسیٛو مطلب کہِ بَیالجی مطلب سِٹاٹ پٮ۪ٹھَے روزُن. اَتھ چھِ باضٲبطہٕ تۄہہِ ییٚمہِ ساتہٕ یِیِو تَمہِ ساتہٕ ڈِپاٹمنٹ یا مطلب یوٗنِٹ تہِ آسہِ,
اتھے کن بلائنڈلی بنو چھکو زیت چھکو بوئن چھ وچھنے مے ونا بوئن آئیڈینٹیفکیشن آف دا پہ مگر مے کور وہ گیس کیاز اس پرابلمز یوان ات ونان فروٹ فلائی یہ پالفیکس پیسٹ یہ ونکس مطلب عام گومت یہ چیز پتہ ونو تہ دچھ ہند بیاکھ چیز یم ساتن کی پیسٹ آسان یم پتہ یم ساتن فنگل آو رینی سیزن گئی ہیومیڈیٹی گو موئسچر گو زیادہ اتھ لاو یوان لاوس پتہ پتہ کی سکیونجر آسان ڈراسوپیلا یا بی ٹائپ کا ایٹسٹرا یم آز لاوس پہ کران وہ یوتہ میں وچھو آئیڈینٹیفکیشن چارٹ کیا پتہ سو وقت نقصان ہوتا کہ سچ آج مطلب یہ ڈاکٹر صاحب ایک کوشچن میرا ہے کہ ہمارے یہاں گریپ میں بلڈنگ کا اٹیک ہوتا ہے اور اس کا بہت پرابلم بھی ہے اس کا کوئی ویکٹر آئیڈینٹیفائی ہوا ہے وہ تو پیتھولوجی والے اس پر فنگل کو اگر ٹرانسمٹ کرتا ہے تو ویکٹر نہیں کر سکتا ہاں کر سکتا ہے نہیں مگر اس میں فنگل ڈیزیز میں تو آپ کیا ریکمینڈ کرتے ہیں وائرل اور بیکٹیریا انسیکٹس میں کیا ریکمینڈ کریں گے آپ گریپس کے گریپس میں نے جو اتنے بولے بیویریا نہیں وہ سسٹمیٹک ہو جو وہ چاہیے نہیں سسٹمیٹک میں مطلب میں نے ایک کو بولا یہاں تک مطلب آپ کیمیکل تاکہ اس کا ریزیڈوئل ایفیکٹس فارمرز وہی میں کہہ رہا ہوں نا مطلب اور ہم کھائیں اس میں میں کہہ رہا ہوں کیمیکل از دا لاسٹ ریزورٹ کوئی کچھ کیمیکل یہ ڈیپینڈ کرتا ہے سگوں پر جو کنٹیکٹ انسیکٹ اس کو سسٹمیٹ نہیں دے سکتے ہیں آپ سگوں کے لیے آپ مطلب جیسے سیکنڈ ٹائم میں آج کل آپ ڈائٹ کے نام سے آج تک کرتے ہو مگر اب وہ بین ہو رہا ہے روگر تو اس سال ہم سپریٹ شیڈول میں اس کو ہٹا رہے ہیں بس ٹائم ہو جائے گا نہیں ابھی نومبر میں نوٹیفکیشن آئی ہے گورنمنٹ آف انڈیا سے مطلب جو پہلے نہیں تھا اب اس سال اس میں لکھا ہے ایڈوائزری میں کہ کچا فروٹ اور ویجیٹیبل جس پر ڈائمیتھوئیڈ اسپرے کیا گیا وہ نہیں کھا رہے دیٹ از وائی اس سال ہم ڈائمیتھوئیڈ روگر کو نکال رہے ہیں سپریٹ شیڈول سے تو کلچرل میکنیکل جیسے مطلب جیسے بیٹل ہے اس کو وہ نہیں ہے سسٹمک چاہیے سسٹمک مینلی ان کے لیے چاہیے جو سیکنگ ٹائپ انسیکٹ ہے تاکہ پلانٹ ایکٹ ایز اے کل پلانٹ میں پہلے چلا جائے پھر جب پلانٹ وہ سیپ لے تو وہ مطلب اس میں تھیاکلوپریڈ بھی کچھ کام کر رہا ہے تھیاکلوپریڈ ایلانٹو کے نام سے وہ بھی مطلب کہیں کہ ہم سسٹم ہم یہاں نیم کا بھی یوز کر کے نیم کر دیں گے جہاں مطلب کم پاپولیشن انشورنس سر ون چھ میں تائی واریاہ کینٛہہ پرژھُن یُس مایٹ کیوم چھُ مایٹ تَمِچ ذِکر تہِ کٔرٕو نہٕ کینٛہہ مطلب سُہ چھُ شیٖشَس پٮ۪ٹھ یِوان وٕچھنہٕ مطلب اگر ہسا چھِ پَتہٕ تۄہہِ کوٗن تَتھ پٮ۪ٹھ سُہ چھُنہٕ اَکہِ سۄ ہسا گٔژھِو تُہۍ وَننہٕ گۄڈٕ پَتہٕ کٔرِو تُہۍ مطلب گوٚو سۄ مایٹ بیٛاکھ کیوٚم اوس یہِ اوس ژوٗنٛٹھِس آمُت تھمسے پٮ۪ٹھ چھُ کیوٚم تَتھ مطلب اَسہِ کٔر دوا کلوروڈیرِپاس سُہ چھُنہٕ پرٛٮ۪تھ کُنہِ علاج تُہۍ ؤنِو پنٛنہِ طور کَتھ کٔمِس کُس چھُ علاج بیٛاکھ چھُ یہ سیکنڈ ٹائپ انسیکٹ مگر آپ چیز یہ بنانا گال بی ناٹ فارمنگ جہاں بھی کٹ لگتا ہے انسان زمینداروں آج کرنا کٹ ڈریننگ پروننگ یہ ڈیپر کٹ دیتا ہے بڑا لونگ کوڑا نیبر پتہ نیبر پوٹی کران کی یا چبو یا پیسٹ یا کس مطلب یہ چیز نتیجہ یم سات فنگل ڈیزیز یہ عاشق امس گھس ایزی انٹری امس گھس کٹ وہ گۄڈنیُکُے پریونشن ییٚتس زیوٗٹھ بوٚڑ کٹ لگہِ کٹائی دوران پروننگ ٹریننگ وہ کٹ آپ کو اس میں مطلب پیسٹ کرنا ہے یا پوٹی اگر کامنلی اویلیبل رہتا ہے فارمر کے لیے وہ اس میں ڈالتا ہے اب اس وقت کا ٹائم جو ہے کوئی انٹروینشن بولی ایفرٹ کے لیے نہیں کیونکہ یہ اب ونٹر میں مائگریشن کر رہا ہے روٹس میں مطلب یہ واتہِ وہ یہ چیز وہ کھسہِ کر اپریل پہ لاگہِ مائگریشن کرُن ریورس مائگریشن تمہِ ساتہٕ چھِ اَسہِ سپرے شیڈولس منٛز یُس کٲلکٮ۪تھ دِ فروٹ ڈیولپمنٹ سیکنڈ سٹیجس پہ فروٹ لیٹس پہ کینٛہہ کیمِکل تھٲیمٕتۍ مطلب کوئنل فاس مطلب کوئنل فاس چھُ سُہ ہیٚکِو تُہۍ مطلب اگر کورو ویسے اَسہِ کوٚر یوٗز ییٚتہِ اوس اَسہِ پانَس لوگمُت اَسہِ کوٚر روگرٕ سۭتۍ تہِ کنٹرول بیٚیہِ اوس بیٛاکھ دوا تھایومیتھیکزیم سُہ تہِ کوٚر اَسہِ منٛزٕ ییٚتہِ پنٛنہِ یونیورسٹی منٛز تھایومیتھیکزیم تمہِ سۭتۍ تہِ گوٚو یہِ کنٹرول بیٚیہِ چھِ مطلب یِہے کلچرل پریکٹس اگر وٕنکیٚنس کٲنٛسہِ زٔمیٖندارس لٔنٛڈ درٛاے یُس وُلی ایفریڈس ٲس بٔرِتھ أمِس پَزِ ٹرٛسٹاے کَرٕنۍ باغ نٮ۪بر کَڑُن یہِ اِنفیکشن گوٚژھ نہٕ واپس اَتہِ روزُن کینٛہہ یا اگر أمِس کانٛہہ زیوٗٹھ لنٛگ چھِ ہیوٚر أمِس پَزِ ڈنٛڈس أکِس بوٗرۍ وَلٕنۍ
یہ پھمب والُن مگر زخم چھُنہٕ دیُن مطلب ٹینڈس کُنہِ اَتھ مطلب تَمہِ آیہِ مطلب شرارے صحیح پیش سر یہ ونکس تیوتاہ زن شیٖن بالکل بیٚیہِ چھِ اَتھ پَتہٕ مانِٹرِنٛگ مطلب کَرُن یہِ چیٖز مطلب سمر مطلب اویلز چھِ أسۍ کران یا سمر اویل سپرے چھِ یِم تیٖل چھِ اَسہِ کینٛہہ چھِ ڈارمنٹ اویلز وہ بھی سیف ہے ایز کمپیئر ٹو انسیکٹِسایڈ تِمن ہُنٛد مطلب واریاہ یِم سمر اویل تیٖل چھِ أسۍ تیٖل چھِ مِس کران أسۍ کیٚمٮ۪ن ہُنٛد کَلہٕ چھِ پَتہٕ نیران مطلب بٕتھِ زیادٕ تیٖل چھِنہٕ مطلب سمر ڈارمنٹ اویل مِس کرُن کینٛہہ یہ ہیٚکو حظ أسۍ ڈاکٹر صٲب یہِ دَچہِ ڈِزل چھٔکِتھ نہ تَتھ چھِنہٕ اَسہِ رِکَمنٛڈ مطلب کاربی کیونکہ اس میں مینلی یُس اَسہِ چھِ آسان یہِ سینجو سِکِل سۄ چھَنہٕ اَتھ یِوان مطلب کینٛہہ تَوَے چھِنہٕ أسۍ چھِنہٕ یَژھان کہِ لوڈ گوٚژھ أکِس زٔمیٖندارَس تَمہِ آیہِ پیوٚن کہِ یہِ گوٚژھ صرف یُس یہِ اِنٹر کَلٹِویشن یِم روٗٹ گرٛبَن وَبَن منٛز یہِ زٔمیٖن پھولُن مطلب یہِ گژھِ أمِس پَے آسُن کہِ یِم سویل بارن اِنسیکٹٕس چھِ یا یِم پٮ۪ٹھ کَرَن یِم تِمن ہُنٛد تہِ چھُ مطلب وٕچھُن کُس اِنسیکٹ مایٹُک ؤنِو مےٚ مایِٹ چھِ زٕ قٕسٕم نہ گوٚپُل ہیوٗ چھا کھالان کِنہٕ ہُہ زٔیُل مطلب تَتھ چھُ مان ژٕ ٹھُکُر چھُ پَتہٕ کھسان مگر سِٹاٹَس نہٕ کینٛہہ پَتہٕ چھُ کھسان وٕچھ مطلب اَسہِ چھِ سُہ چھُ پوران تازٕ یُتھ آسہِ تازٕ تَمہِ دۄہ مایٹَن چھِ اَسہِ 2-3 قٕسٕم ییٚتہِ مطلب اَکھ چھُ یوٗتَن ریڈ مایٹ بیٚیہِ چھِ 2 سپاٹِڈ مایٹ 2 سپاٹِڈ مایٹ آو یۄس اننت ناگَس تَمہِ کھۄتہٕ نار یِتھ کٔنۍ نار چھِنہ باغَس لگان سُہ دِوان تیوٗت چاہُن 2 سپاٹِڈ مایٹ مطلب تَتھ کٔر اَسہِ راتھ اٮ۪ڈوایزری راتھ ٲسۍ أسۍ تور گٔمٕتۍ تَتہِ وٕچھ اَسہِ یہِ ٹرٛنٛکَس منٛز ؤژھمٕژ مطلب تَتھ منٛز بۄنہٕ ایگ مطلب گرٛیوِڈ فِمیلٕز کٲشِر پٲٹھۍ سوٗٹ نیرِ تِم دِن سیوٚدُے ڈایریکٹ بَچہِ مطلب یِم چیٖز یُس یہِ مایٹ چھِ مایٹَس منٛز گۄڈٮ۪تھٕے مطلب یُس اوس اِمبیلَنس یوٗز آف نیوٗٹرنٛٹٕس اگر یوٗریا کھاد زیادٕ گٔے سَکوٗلَنسی گٔے زیادٕ سیف سیکِنٛگ اِنسیکٹٕس یِم زیادٕ مایٹ گٔے زیادٕ گوٚو مطلب کھادَن ہُنٛد خاص کر یوٗریا یہِ چھِ تَمہِ آیہِ دیُن ڈوز کہِ اَتھ بَڑِ وِجٹیٹِو گروتھ یا سَکوٗلَنسی گژھِ زیادٕ سُہ چھُ اَتھ مطلب گۄڈٕنیُک پرٛوٮ۪نشَن تَمہِ پَتہٕ چھِ اَسہِ کینٛہہ مطلب یِم ایکیرِسایڈ اَتھ بینزاکویِن چھِ یا مطلب یِم سپاینومیسِفِل چھِ یا چھِ یوٗز تہٕ بیٚیہِ کینٛہہ مطلب آمٕتۍ دوا اَکھ زٕ تِم چھِ اَسہِ سپرے شُگرَس منٛز تیٚلہِ گوٚو پَتہٕ لاسٹ مطلب رِزلٹ بینزاکویِن چھِ مطلب ایڈَلٹِسایڈ موسٹلی مطلب یِم چیٖز چھِ اَتہِ چھِ مطلب ایکیرِسایڈ مطلب سُہ چھِ ایڈَلٹَن پٮ۪ٹھ مطلب اَصٕل مطلب کنٹرول کران بیٚیہِ چھِ زٔمیٖندار پانہٕ تہِ کُنہِ ساتہٕ لَگان کَمپٔنی چھِ الگ الگ أسۍ چھِ کینٛہہ کَمپٔنی کران رِکَمنٛڈ یوٗنیورسٹی کینٛہہ چھِ اَتہِ بازرَس منٛز بیٚیہِ تہِ تۄہہِ پَزِ سپرے شیڈوٗلٕے کَرُن یہِ تَتہِ رِکَمنٛڈ آسہِ سُے تَتھ چھُ بیٛاکھ اَکھ تہِ وَسان تَتھ چھِ وَنان سُہ گوٚژھ تَمہِ خٲطرٕ کیٛاہ چھُ علاج گوٚژھ چھِ وٕچھ مطلب تَتھ چھِ سُہ چھُ کارسِٹا سیپِلن اَژان توٚملہٕ تِم رایس ماس دیکھا ہے نا رایس ماس آتا ہے وہ کیڑے کا مطلب گۄڈٕنیٚتھٕے چھِ اَسہِ مویسچر ییٚمہِ ساتہٕ تہِ توٚمُل یا کانٛہہ چیٖز یُس تہِ چیٖز سٹور کَرِ یہِ گژھِ مطلب مویسچر لیول واریاہ کَم گژھٕنۍ مطلب یہِ چیٖز یِم اَسہِ پَتہٕ مطلب اِنفیکشن یا گۄڈٕنیٚتھٕے چھِ آسان اَسہِ یِم بانہٕ چھِ آسان یِم چھِ آسان ڈِس اِنفیکٹنٹ کَرٕنۍ چاہے کُنہِ تہِ جایہِ ییٚتہِ سُہ تھاوو سٹورَس منٛز یہِ گژھِ نہٕ اِنفیکشن آلریڈی تَتہِ آسُن گۄڈٕنیٚتھ کَرُن کینٛہہ یہِ چھِنہٕ ہُتہِ یِوان مطلب یہِ چھِ سٹورٕڈ گرین پیسٹ تہٕ بیٚیہِ چھِ مطلب بازرَس منٛز تِم کینٛہہ پوٗرۍ ووٗرۍ تِم دوا تِم مطلب تَمہِ سۭتۍ چھِ مطلب اِستعمال کران مگر مین چھِ صفٲیی ڈِس اِنفیکٹر مطلب یِمن چیٖزن چھُ مطلب کَرُن صفٲیی تھاوُن خاص خیال سپرے چھِ فیوٗمِگنٹ اوس آسان برونٛہہ مطلب میٖتھایل برٛومایڈ خبر آز چھِنہٕ سُہ یِوان بیٚیہِ نیوٗ وَن ٲسۍ تَتھ ٲس فیوٗمِگیشن ایکشن مطلب وٕنکیٚنس چھُ ہُہ چھِنہ سُہ